دنیا اللہ تبارک و تعالی نزدیکا دارالعمل ایں اور مقصد زندگی نہ ایں، اسباب زندگی ایں اور مقصد زندگی مئے شمئے آخرت ایں، اصل زندگی آخرت زندگی ایں۔ دنیا اللہ تبارک و تعالی جوڑ کتا ہمے واسطہ و ہمے بنیادا کہ انسان وتی اصل آخرت ءِ تیاریا بکنت و وتی اصل زندگی ءِ تیاریا بکن، بلے ما اے دنیا ءِ زندگی کہ زند گوازینگ ءِ اسباب ایں، ما وتی مقصد جوڑ کتا۔ اور اللہ تبارک و تعالی نزیکا دنیا ءَ ہچ وڑیں حیثیتے اور ہچ وڑیں بنیادے نیست۔ اللہ تبارک و تعالی دنیا ءِ مثال ءَ قرآن مجید ءِ تہا مختلفیں مثالانی گوما واضح کنت و ذکر کن۔ سورۃ الکہف ءِ تہا اللہ تبارک و تعالی اے وڑا ارشاد فرمائنی، بعد اعوذ باللہ من الشیطان الرجیم، واضرب لهم مثل الحیاة الدنیا۔ اے پیغمبر علیہ الصلوۃ والسلام، اے مردمانی واسطہ اے دنیا ءِ زندگی ءِ مثال ءَ ہمے وڑا بیان بکن، ہمے وڑا بیان بکن و بسمجھائین، تاکہ مردم بسمجھنت و بزاناں۔ کماء انزلناہ من السماء فاختلط به نبات الارض۔ دنیا ءِ زندگی مثال ہمے وڑا ایں چہ ہور آسمانا ایر کپیت، ہور رچیت چہ آسمانا، آپ رچی چہ آسمانا، اور پدا ہمے ہور ءِ ذریعہ فاختلط به نبات الارض، دنیا سرسبز و شاداب بی۔ ہمے ہور ءِ ذریعہ زمینا چہ کشار ردیت و پل و بہار ردی اور کشار کہ در کاینت، فاصبح ہشیما، گڑا پدا اے کشار کہ سرسبز و شادابیا کیت و سر بیت و پدا اے کشار ہشک بیت اور ختم بیت، تش تش بیت، تذروہ الریاح، پدا ایشیا گوات بال داں، ہر نیمگا گوات کشی ایشیا با۔ اے دنیا ءِ مثال زندگی ہمے وڑا ایں۔ انسان پیداگ بی، انسان دنیا ءَ آبادی کاں، انسان جوان بی، انسان ڈولدار بی، انسان وتی جوانی ءِ توکا کیتیں، پدا انسان وتی پیراں سالیا کیتیں، یا انسان پیراں سالیا چہ پیسر وتی موتا کیتیں، تو آئی مثال ہمے وڑا ایں۔ دنیا ءِ زندگی مثال اللہ تبارک و تعالی واضح مثالے گوما بیان فرمائیں کہ اے کشار، اے سبزی، اے دنیا، اے ختم بی اور آخر بآخر مارا شمارا آخرت نیمگا روگی۔